سلام تخطاتتي سوليغا انترتينمنت فقري اب محيور زرستا حداش لبو ولداويت زانتا قداماين كالاين كفالن قريبولكم كم زنبره يذكر حجون سالسين نايمودا تخفالن يسعب سناي مكتتال نزا چانل حدش زونكم سبات سبسكرايب بمقوار تخفلت مدواتنا تكونوا بخبري نقدم سناي مكتتال فقري اب محيور فقري اب محيور ابتز نبره هو ناي حاقوس منفس عسله بتعم تحقوسو سجنون ازيا كرعه تسمعا كاليبن سجنن كابت زنبورو بوتا بمتنسا غعزوم زور اندابولو كقصلو جمهرو እቲ ግዜ መሲው ስለ ዝነበረ ናብቲ ጽምው ዝበለ ቦታ ኣምርሑ ኣብ ግዜ ቀትሪ እቶም ምሩኻት ኣምሃሩ ተኣኪቦም ክዳውንታቶም ዝሓጽብሉ ኣብ ግዜ ምሸት ግን ብዙሕ ሰብ ዘይንቀሳቐሰሉ ቦታ ነበረ ካሌብን ሰገንን እውን ናብቲ ቦታ ብምኻድ ኣብ ሓደ ነውሕ ዝበለ ኮፍ መበሊ ዘለዎ ቦታ በጽሑ ሰገን ክትዲቦ ስለ ዘይትኽእል ሓፍ ኣቢሉ ብምስቃል ኮፍ ኣበላ ካሌብ እውን ጥሪሉ ብምድያብ ጎንን ጎን ኮፊሎም ናብቲ ኣብ ሰማይ ወፂ ዝነበረ ከዋኽብቲ ክጥሙቱ ጀመሩ ሰገን ናብ ካሌብ ብምጥማት ካሌብ ኢላ ፀዋዕቶ ካሌብ ናብ ኣብ ብምጥማት እንታይ ክትብል ከም ዝደልየት ክሰምዓ ጀመረ ሰገን ካሌብ ድምፅኻ ክትእማዓት እዩ በጃኻ ንዓይ ኣብዚያ ሓንቲ ድረፈለይ ወላ ሓንቲ ማይ ቤት ትኹን ናይ ደስ በለካ ካሌብ ኣቲ ሰገን ሕጂ ምሽ ክደርፈልኩም ጸኒሐ ሰገን ኖ ንዓይ እምበር ሕራይ በሊ ምረጺ ናይ መን ክደርፈልኪ ሰገን ናብቲ ወፂኡ ዝነበረ ከዋኽብቲ እንዳጠመተት ናይ ኣብርሃም አፈወርቂ ምስጢር ፍቕሪ ትብል ብምባል መረጸትሉ ካሌብ ክደርፈላ ጀመረ كواخبت قطري مسمع رقا بران كويلني نخير كتمت كوخبي كتبيا معتا تميتك لاليا أبي كنت هلو مقوعستي تسمع عني رأسني منفسي قرما هيوت درارون عيني كماي بين يتبلني كماي كالآيات دلي إلو حانت ماي بيت درفلا سجن تقع بمبال أبحق فيو دك أسد سجن كاليب أزيو تعمل مزلكا كي تقارطو كابز زلنا يمتوطانا أب حدا عب مدرخ كريئ كايدلي مسبلتو كاليب يغني لي سجن كغتله كابت زنبرو بمراد حجون غعزوهم اي قرطون بتنسوم زنبرو غدنا بزحات وكخننا يلوم اندعلو خنقساقسو تعذبو بفلاي بحانت غدنا ببس حساب زنقساقسلا غدنا سلازنبرت غدنا حرنت يوم دروان يروم ابتا غدنا حرنت مسي كبل كله كل سبيا بقى وقت جبر بقوم يوم دما قدنا حرنت يلوم سميوما كاليبن سجنن ون بقدنا حرنت وكو جبر جمرو إتجزي كم معلتنا معلتي عند خفن عند تنكرن ببز حسب عند حممن عند موتن كمت جمرة كله أبتبوتا زنبر سبون دهاي زي بولو مسمن بارو زيادة خشنقو جمهرو كاب إلتات حدا معلتي
سجن بخبير كتحمم جمرت مقب مبلعك أبيان نفسها مقطار كتسئن جمرت كالب حجون كابقونا ايتفلين وزحك حقزاون جمرة عبتن ساز نبورتو كفلقاتيون يعللان يزاناق عن نبرة عب كمزو كونتات كلو قلق عبنا يندازينا سور حسب بزعباتو كونتات كفولت أمتو عبتو بوتا تحت عدمة من اسيات شماقلة أرقاويان سلز نبورو بزعبا كونتاتهم أخيبا بمقبار كزارو عدد هبوهم እቶም ኣብ ሓደ ቦታ ዝነበሩ ነጋዶን ስግረዶ ቢሎም ዝመጹን ሰባት ስለ ዝነበሩ ንገለ መዓልታት ብምጽራይ ክፈላለይዎም ጀመሩ። ድሃይ ዘጥፉ ሰባት ስለ ዝነበሩ እውን ብመንገዲ ማስ ሚድያ ድሃዮም ክፍለጥ ተገበረ። ካሌብን ሰገንን እውን ሃለዋቶም ብምንጋር ንስድሮኦም ዓብዪ ናይ ተስፋ ዝህብ ሃዋህው ፈጠሩ። ድሕሪ ገለ ኣዋርሕ እውን እቶም ንማዓስከር ዝኸዱ ሰባት ተፈለዩ። ካሌብ ምስቶም ዝኸዱ ሰገን ግን ክተርፍ ተወሰነ። ካሌብ ቦርሱ ሒዙ ክወፅእ ከሎ ሰገን እንዳጎየየት መፅያ ተጠምጢማ ብምሕቋፍ ክትነብዕ ጀመረት። ካባኻ ኣይፍለይን እውን በለቶ። ካሌብ እውን ጠምጢሙ ብምሕቋፍ ካብኣ ክፍለ ከም ዘይደሊ ብስምዒታቱ ገለጸላ። ድሕሪ ናይ ገለ ደቓይቕ እውን እቶም ዋርድያ ካብ ሕቑፊኡ ብምፍላይ ብሓይሊ ንውሽጢ ካንሸሎ ኣእተውዋ። ናይ ትራንስፖርት ፀገም ከም ዘሎ እቶም ዝተረፉ እውን ከርክብዎም ምዃኖም ነጊሮም ፈላለይዎም። ካሌብ ካብ ብልቢ ዘፍቅራ ሰገን ይፍለ ምህላው ውሽጡ ሕማቕ እንዳተሰምዖ ክኸይድ ወሰነ። ኣብ መሓዩር ዝሕለፎ ጥዑም ፍቕሪ ሰገን እንዳተረኣዮ ቦርሱኡ ሒዙ ወፀ። ፍቕሪ ኣብ መሓዩር ሳልሳይን ናይ መወዳእታ ክፋልን ኣብዚ ይዛዘም። ስለምክትታልኩም ኣዚና ነመስግን። ሰናይ ቅነ